ويو ذڪيا. صالح محمد گراماڻي آيو آ، ساڻو عارب خان ويو ذڪيا. صالح محمد. سڪندر شورو سڀني کي آئون ڀليڪار چوان ٿو ۽ ٻين جي دوستن سڀني کي ڀليڪار چوان ٿو. آئون ڀٽائيء جو بيت پڙهندس ته آيا آيا آس ٿيا م ٻاروچا بنگور ۾، بسي پهر پنهونء جي ميسين ميڙ ٺريام، وندر وسريام سکن شاخون ڪڍي. سبحان الله تاڙيون تاڙيون وڄايو ڀرپور نموني سان. آئون وري بيت جو ٻيو به پڙهندس. بسم الله سائين بسم الله. الا کر جين مدي جن جي من ۾، اسان ۽ پرين جون اميدون پسن، تنهان پوء مرن سڙي نئين سور ۾. سبحان الله سبحان الله لطيف سرڪار جا جذبا آهن. ڀرپور تاڙيون وڄايو ته کر جيڪي آهن اهي اسان جون ڪاميابيون ڏسي انهيء سور ۾ سڙي مرن. اسان نه ٿا چئون ڀٽ جو گهوٽ لطيف ٿو چوي، مرشد لطيف جا جذبا ڏسو. توهان ڀائرن کي شابس ٿو چوان جيڪا اڄ توهان اسان جي عزت ڪئي ۽ همٿ ڪئي تنهن ۾ اسان کي پڪ آهي ته اسان هن مشن ۾ ڪامياب ٿينداسين. فوٽ اسان جو سائين جلال محمد شاهه قومي اسيمبليء تي آهي ۽ ان جو ڪار نشان آهي ۽ سڪندر شورو نه سڪندر شورو هتان آهي نه ان جو نالو کڻنداسين ۽ اسان جي اتحاد ۾ سڪندر شورو به آهي ۽ ملڪ چنگيز خان مون ان جي حق ۾ هٿ کنيو آهي مون کي ڊاڪٽر اجازت نه ڏني ته تنهنجي جيڪا سو صحت اجازت نه ٿي ڏئي، انهيء ڪري مون چڱو وقت چنگيز خان جي حق ۾ هٿ کنيو آهي. ٺيڪ آهي نه؟ بالو ان جو نشان آهي. هڪڙو تمام زبردست شعر آهي اردوء جو جيڪو وونٽ جي باري. سائين ٻڌجو غور سان. وونٽ هڪڙي لمحي ۾ ڏبو آهي. اڪ فيصلا لمحون ڪا هوتا هي صديون پي محيط، اڪ لغزش ڪئي نسلون ڪو سزا ديتي هي. اهو هڪڙي پل جو غلط وونٽ جيڪو آهي اهو صدين تائين هڪڙي علائقي کي اڃون سڃون ۽ رڃون رکندو آهي. ان جي ڪري غيرت جو مظاهرو ڪجو. سردار صالح محمد برهماڻي جي حڪم کي اکين تي رکي وونٽ مهل پنهنجي غيرت ڏيکارجو، هن جي عزت ۽ پت رکجو، تاڙيون وڄائي کين يقين ڏيکاريو ته سردار صاحب جيئن اسان توهان کي هر پروگرام ۾ توهان جي پڪار کي اکين تي رکيو آهي تيئن توهان جو اهو حڪم به اکين تي سردار صالح محمد برهماڻي جا سڀ محبتي سڀ راڄ ۽ سڄڻ ان ڏينهن تي 25 جولاء تي تالي تي ٺپو هڻي سچائي جو ساٿ ڏيندا ۽ ظلم جي خلاف بغاوت جو علم بلند ڪندا.